صبحك قردوس قرآن آسان ونوزنا وان رباب هيا هيا صبحك قردوس قرآن آسان ونوزنا وان رباب هيا هيا شامس مغانس حوز كوسر وانجوك أميز شراب هاي هاي شامس مغانس حوز كوسر وانجوك أميز شراب هاي هاي چھوار مڈین دی یتیم بچی ہشتی ہوئی جوچ دموت تریش باپت چھوار مڈین دی یتیم بچی ہشتی ہوئی جوچ دموت تریش باپت چھوار ہمسائی عدوت اسم ہون انتراون کباب ہائی ہائی چھوار ہمسائی عدوت اسم ہون انتراون کباب ہائی ہائی اخاچ لوکن حلم داران ایمان رچمون غدائی کری کری اخاچ لوکن حلم داران ایمان رچمون غدائی کری کری بیس شی نفرت سلام بودن امیس شو افسر خطاب ہائی ہائی بیس شی نفرت سلام بودن امیس شو افسر خطاب ہائی ہائی کتن اندر آز قرآن مانیت اتن اندر از حدیث مانیت رحم خدایا اسکر بیشک لطم جی چونی کتاب ہائی ہائی رحم خدایا اسکر بیشت لطم جی چانی کتاب ہائی ہائی واجب الاحترام شیخ محترم برادر مکرم عبد المتین مدنی حفظہ اللہ ذمہ داران جمعیت اہل حدیث ضلع اسلام آباد و تحصیل جمعیت سری گفوارہ سامین محترم و مکرم اللہ تعالیٰ سندن بے شمار حمد و سنحان حمد و تعریفن سویت درود و رحمت درود و عظمت برزات مقدس متحر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ ہم دیو تک طویل وقت گزرن بعد پنن شفیقن رفیقن بہ خان سیت رمضان المبارک کس عظیم رتس منز ملاقی سبت نک شرف و وقار اللہ تعالیٰ کرن لحظات و لمحات پن دربار قبول افطارک وقت قریب اللہ تعالیٰ کرن سانن گنہن مغفرت سانن بیمارن کرن شفا اللہ تعالیٰ کرن سانن امواتن مغفرت
سن جویز حاجات کرن روا اللہ تعالیٰ کرن اس بے روزگار اسیت رت روزگار عطا پریشان حال اسیت کرن سن پریشانی دور آمین یا رب العالمین یمس رب سندی رضا خطر اس پندہن یا ام خود کم زیاد گنٹن چروزدار ام ربن چھ اس پنیو بیش بہا نعمتو سید کرمید سرفراز یمن نعمتن منز بند سن خطر چرتر تخیر اور یم نعمت چھ انگینت لا تعداد اللہ تعالیٰ چھو یمن نعمتن متعلق بندس نش اقوی چیز مطالب کرن سبنزی عملی طور میون شکر گزار یہ چھو میانی ون نکازل بلوباب رب فرماون نعمت کرمیت انگینت عطا یمن ہز کاؤنٹنگ ڈیڈ امپاسیبل ناممکن کتھا یا تو رب کر پان بیان وَإِن تَعُدُّ نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا ہرگت تو یہ چھو یم نعمت شمار کرنے تو ایشن تاک تو یہ کیو یم نعمت شمار کرت بند کہتے ہیں کہ سپائمان اینت کہ یہ کری اللہ تعالیٰ سندیس آت کلام چلیج پت کری تم سارے نعمت گندراؤن کردار پیش یم اللہ تعالیٰ ہن بے شمار چکرمز پنن بندن پہتنا دل ربن کر مختصر تجامع الفاظن مزیمن ہن تعرف بیاد وما بکم من نعمت فمن اللہ اے میان بند یستت نعمت چک لبن دنیا سندر صحت آفتاب محتاب ایال باغات سمرات میواجات دینار درہم گفتار رفتار کردار ام سارے نعمت شاز طرف حضرت رحمان جل جلالہو جل شانہو اللہ تعالیٰ فرمان ایک اس بندس کات فکر تارن فرماون والله اخرجكم من بطون امهاتكم لا تعلمون شيئا نكرا کو رب کائنات بیان تنوین کو ربن بیان رب فرماون یاد کر سوق یم سات ماجی ہند رحم پر دنیاوی زندگی کن آخ ام پت لا تعلمون شيئا کہیں تو سکھن زان ان کے شخص انجی ٹینڈن پیٹ لچھنت کرورن حساب کرن ان کے شخص پنیس بائیس مقابل اسمز کافی دیون کرن ان کے شخص اکسخ کمپٹیشن ساندر ڈیفیڈ دیون مگر چکر سو اخیاد یم ساتن سے کہیں تی بدہیر صلحیت اسی ام پت وجعل لکم السمع والعبسار والعفعید لعلکم تشکرون ام پت چوز بی رب سو یہ امتیت مع طاقت بقچ اشبودت حکن اشوشت حکن اش سوچت حکن اش پنن رائے حکن پیش کرت اصلی چواننت قلب قاف لام تبا مگر یہ سے افعیدہ چھ مفسرین چھ بیان کرن یہ کیا گو سورہ بنی اسرائیل سندر تشاہ مقتد کر ان سم والبصر والفعاد کل اولائک کعن عنہ مسئولا اے ہڈگام کے مسلمان سرگفار کے مسلمان نوشہر کے مسلمان درگن کے مسلمان یتن سے خیال آئیسی بشو زہرن ربن تو متعداد ثُمَّ لَتُسْأَلُنَّ يَوْمَئِذٍ عَنِ النَّعِيمِ ثُمَّ لَتُسْأَلُنَّ يَوْمَئِذٍ عَنِ دوچین اول یل اکس اکس نعمت اس متعلق پرسگار لاگے ذات پاک حضرت اللہ
من نعمتن مذکر ربن بیان ان السمع والبصر والفعاد بیشک یہ بودن بیشک یہ وچھن بیشک یہ دل چرائے فعاد چھ علماء کرن بیان یہ دل چھن رودن ایک سے ڈنج کیا الدل اسمز یس رائے تو ترائی چھ یہ دل یوس بعد اوقات الاندر چھ الٹ پلٹ سب دن اچھ عربی پیٹھ وانا اف ایدہ کیا شسوانن اشن رودن ہمیش ایک سی سمت اس اندر کیا ایک سی ٹریک اس پٹ کیا اچھ تبدیلی یہ ود من شکون سے متعلق آسن حسن دن من شکون سے متعلق آسن سوی دن من شکون سے متعلق آسن محبت من شکون سے متعلق آسن نفرت من شی یہ دل پازیٹیو لی یون پیش من شی یہ نگیٹیو لی یون پیش یس دل اس رائے تو ترائے چھ بدلن اچھ وانا اف ایدہ رب فرماون اسی دل بدلن ات متعلق دے کری پرسگور ذات پاک حضرت اللہ رب فرماون یہ کم دیتوئی سوچک دل حکن سونچت سوچک دماغ حکن سونچت جوان دویم سوال دل چھ باد شکن دماغ ات پر چھ پد علماء کتاب لیش مستوی پر چھ پن نسالی مست شیخ علماء ہم چھے آت اندر اختلاف رائے کیا علم چھوانن دماغ چھبا دشا کیا علم چھوانن دل چھبا دشا مگر رب فرماون تو ای دشوئی چاہے دماغ چھو چاہے دل چھو اللہ تعالیٰ پرسی من صلحیتن متعلق من صلحیتن متعلق اکوئی چیز یا سنو رب لعلکم تشکرون تاکہ تبانخ شکر گزار شکر گزاری گئی کیا اعتراف الاحسان والمنعم یعنی اکیس انسان سن احسان چرب سن یسی انعام عطا کرن وول امیس متعلق کرن اعتراف کیا اعتراف کرو یم نعمت دن وول یم نعمت عطا کرن وول صرف صرف ذات ذوالجلال حضرت اللہ یہ اعتقاد تھا ہوئی یہ شن میں کہن تے پانن یہ شن میں کہن تے پانن تگن گئی اگر ایک اس کلش میں ترس بیٹے واسن پھلے گئے پوز اللہ تعالیٰ کریں روش پھلیہ دوا پوشی تے گئے پوز آج رحمت باران ضرورت پروردگار رحمت باران کرنا دے پروردگار رحمت باران کرنا دے پروردگار رحمت باران کرنا دے آمین رب فرماون یہ کہتے آؤ شیئے سے پانن کیا فَلْيَنْزُرِ الْإِنسَانُ إِلَىٰ تُعَامِهِ أَنَّا سَبَبْنَا الْمَاءَ سَبَّا ثُمَّ شَقَقْنَا الْأَرْضَ شَقَّا فَأَنْبَتْنَا فِيهَا حَبًّا وَإِنَبًا وَقَدْبًا وَزَيْتُونًا وَنَخْلًا بات کیا نوالیا نعمت تنور کا نوالیا آرتیس نش اڈوانس انن والیا پننیس مکانس دویم پور کرن والیا پنن مکان سنبالن والیا پنن گربت دور لبن والیا سار نی آیال بارن کرن پننی اری پرور دیوار سار نی نڑی مدورن کرن پننی دیر سیر پرور دیوار پرورگار سانن فصلس کرزی پنن روشت حفاظت سانن باغاتن کرزی پنن روشت حفاظت آمین یا رب العالمین مگر رب فرماون گزاتا نوول کرن والے بسی دیون دعوت گورو تدبر فلینظر الانسان الی طعامہ کھنوال چھواریا دنیا سندر رب فرماون والذین کفرون یتمتعون وتعکلون کما تعکل الانعام رب فرماون یتنک سٹی بانیکت من لکن ہند پوٹ یہ من لکن سمجھیاؤ ذات پاک حضرت اللہ یہ ملکو انکار کر دبوگی چھمین تغنگری دبوگی چھمین صلیت دبوگی چھمین پوٹنشل دبوگی چھمین قوت ادراک
رب فرمان تمن چھ دنیا سندر تگن صرف فائد تلن تم چھ کھون چاروی سن پوچھ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نشک پتہ یکم سوس نشک پتہ آداب طعام نشک تگن یمن نعمتن ہن شکر بجا انن دربار حضرت اللہ اللہ تعالیٰ فرمان یہ تو ہی بنو تی تو کیا کریو کہ فلینظر الانسان الى طعامه امس انسان اس پج ات کھن چن اس کو نظر تلن اما یہ کتی آو یہ کت پوٹ آو آز شت جوان سیدن آز شت جوان رٹن مسلمان اش زمیندار آز شو مسلمان دبن میں چھترین ترکن ہن بیول چورن ترکن ہن بیول رب فرماون اما یم سات یہ تجوان چکواون یا سو چک پروردگار سناو چواوان تھل چک دیٹھان رب العالمین سنام مبارک سوئی اک پھل چک وون تو سات ہل چی سوزن پروردگار اکس ہل شی ہاتھ پھل کرنا تا پروردگار چت میں چھو ون نیون ایشہ پانے خسن اما آز چیز ایڈوانسمنٹ آز چیز ڈیولپمنٹ اگر نہ اللہ تعالی بارش برسائے چون تو میونی آب تراون چھکا فہد دیون فہد چھا دیون دبن زمین چھ دارن دبن زمین چھ سک گسن یو تام نہ پنن رحمت برسائے ذات پاک حضرت اللہ رب فرماون یی یاد ہڑگان کس مسلمان اس پاون یاد سرگفار کس مسلمان اس انا سبب الماء سبا بیت پوٹ یا سن چس تیت پوٹ چس آسمان پڑ بارش برساون یا رسول اللہ صلی اللہ علیہ بارش سن کے شگا سن ام خطرہ از اس طرح سن سم شقفن الارد شقا زمین چی شک گسن زمین چی فراڑ گسن زمین چی چاک گسن ام پد فرماو رب سم ام پد چتون پروردگار فامبتنا فی حبا یو چون وومت بیل پل چو تل کل کرن زمین در یل باری چو برساون رحمت چو نادل کرن ذات زلجلال حضرت اللہ ام بد کیا وینے آوئی میں بارشن ہنگ منگ باندھ گا سن بارشن ہنگ منگ رکن میں وینے آمی وعاتو حق ہو یوم حسادہ ولا تصرفو ان اللہ لا يحب المصرفین وینے منگئی نو گوڑائی من دیزم یت کلیز دا پیٹی وہ پیٹی یت دیزم پانس پیٹی یت دیزم چور پیٹی کاشر چوانن مزار بلتام چھ ہزار بلائی مزار بلتام چھ یت تی چھ اللہ تعالی عطا کری امی عطا کرد نعمت مز کرزیس حص اللہ تعالی سن الگ تمی سات ام سات کی کل نش الگ کر امی سات کرزیس الگ وہن گیا وہی میں سے دیدس اگر دیدس تیل چھو ربن وعدو کرمت تیل چھو اللہ تعالی کمی کرن کیے تیل چھو اللہ تعالی خوشک سلی مز مبتلا کرن کیے تیل چھو اللہ تعالی پریشانی مز مبتلا کرن کیے تیل چھو اللہ تعالی غم و ستے کس انسان اس نڈال کرن کیے تیل چھو رب وعد کرن یل چھو میون حق ادا کر تیل چھو ربن فرماوت تیل کرب دو خدوات برکت شخص چھ چونٹ گڑ امسا فون تو بیس اللہ تعالی بچوین اللہ تعالی بچوین گاڑی گو ایکسیڈنٹ نقصان گو چونٹ گوڑنی کس لمحہ سمجھ گو یہ سوچنے خطر تیار اما یہ ما پوزی پہر اسکنڈ از دیتن سوچ دبنا پزیور پیغمبر شو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب سن کلام چپوز فرمان چپوز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب سن حص الگ کرنے سچ ات حفاظت ذمہ داری ات کرن اللہ تعالی نقصان ساندر دبنا بشوس برابر زکات دیون لہذا ہیکن میانی گاڑی ہوئی سگچ پانچ منٹ گیا دہ منٹ گیا پندرہ منٹ گیا بیا فون دبیا اس غلط گومت نمبر یہ چون چونٹ گاڑی کی
يشان چون سوند گاي چه بادل اگر اس بد پٹھ اللہ تعالی سن حصہ الگ کرن ول آسو لفتحنا عليهم بركات من السماء والارض الفرماون رب تل خلق برابر آسمان بيت بركتك درواز زمين اندر تي بركتك ولكن كذبوا فاخذناهم بما كانوا يكسبون لكن اپ لوگ صرف پڑھنے والے اور سننے والے بن گئے اب لوگوں نے اس فرمان کی طرف اپنی توجہ مبذول نہیں کی اب لوگوں نے اللہ کا حساب بھی اپنے پاس ہی رکھا تو کرون رب سن حصہ آدھا تو کرون رب سن حق آدھا یلن رب سن حق کرو آدھا تو بنیو اتندر کمدور کردار تھا رب دبن تو بنیو اپ دیور اتندر تو بنو خود استفان ہے وہ تو استفان ہے تو کو بد مشکل یہ اللہ تعالی سن حصہ الگ کرن مگر اللہ تعالی فرماون یوس قوم اپ زور چھ بنن پنس واد سندر فاخذناهم بما كانوا يكسبون تت قوم ش اللہ تعالی راتن مگر تہند کمائی ہند سبب رب العالمین چھ پنس دات اقدس اس میں ظلم کرمت حرام رب چھن کس زیادتی کرن رب فرماون یم تو حالات چھ اش تو ہند ناشکر گزاری ہند وجہ اش تو ہند کفران نعمت کو وجہ میں شو واد كرمت پنس بندس سے وَإِذْ تَعَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ يلو رب ون مكر حكم وقت كس پیغمبر سوري پڑو عليه الصلاة رب جو حكم کرن وقت كس پیغمبر عليه الصلاة والسلام سيمن ون هرگام كر مسلمان يمن ون دشن پر كر مسلمان لئن شكرتم هرگتو شكر گزار ہوئی اتوس نے صرف دود فرض زکات یوت فرض صدقہ یوت اتوس نفل صدقہ تی مزمز اتوس نفل صدقہ تی مزمز یل پد پٹھ اس یہ کرن ول اسہاو تل چھ اللہ تعالی کم سی برکت تل چھ ہارون رشید تل چھ عمر بن عبد العزیز تل چھ ہشام بن عبد الملک پڑھ پڑھتو پڑھ تو ہم دل عمر بن عبدالعزیز سلائیال کہن گبرن ہن مول وراثت اس منچ دون دون دینار یون حصہ کوتا دون دون دینار اتیش ہشام بن عبد الملک امسلن نیچین چیون قرورن منز پراپرتی حصہ راوی کرن بیان دبن دشوی بشمی عمر بن عبدالعزیز نیچو تی ہو ام پروردگارن ہشام بن عبد الملک سن نیچو تی ہو ام پروردگار عمر بن عبد العزیز سن نیچو ہو ام پروردگار تم کر اللہ تعالی سن شکر گزاری تم دت اکسی موقع پٹ ہت بد گڈ فی سبیل اللہ امس وراثت تس مز دون دینار اویس ہشام بن عبد الملک سن نیچن او کرور بود پراپرٹی ہس تم وش میں کشکول ہے بیچن بان ہت گھر پد گھر پھیرن تمن برکت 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 کت بنچ رب پرباون برکت چیل تو شکر گزار بنیو لازیدنکم چل کر بس زیاد زیاد ہوتا ہے نعمتن ہن نزول ولئن کفرتم ہر گتو ناشکر گزار بنیو ان عذابی لشدید چل جو میون سخت ترین عذاب تا فکر پت رکایت تج کیا چل پا ٹیکنالوجی تت کیا چل پت چون تمیون منگن ہاں منگن چل تیلی یل ایس واد کرو از دوبار رب العالمین سن دربار ببنے فرما بردار بعد اوقاتن اندر چھو اللہ تعالیٰ ایک از بند سند پسند کرن کی یہ گیس واپس یل اللہ تعالیٰ سن دس دربار اس کن یہ گیس واد کرو رب سن دربار از کی پت رضب فرما بردار در دربار حضرت اللہ جل جلالہ جل شانہ ام پت فرماون رب کائنات فرماون اگر تو عملی طور بنی شکر گزار تیلے ما یفعل اللہ بے عذاب کیا کرو تو اللہ تعالی عذاب دیت نہ کرو تو جسمانی عذاب نہ کرو روحانی عذاب نہ کرو تو موسمی عذاب نہ کرو تو سیاسی عذاب نہ کرو تو سماجی عذاب یہ وہ ساری عذاب و نشدی و اللہ تعالی نجات مگر آپ چھو شرط اللہ تعالیٰ فرمان یم تو عذاب آل چھو وچھن یم کمی واجہ ما یفعل اللہ بے عذابکم ان شکر کون نک شارت چھو تو بنیو شکر گزار
يلتو شكر قدار بنيو وعامنتم بي بنيو إيمان وكان الله شاكرا عليما الله تعالى چون تنين شكر قدار بندنت إيمان دار بندن عذاب كرمول بلکی شتهون قدردان بلکی شتهون قدردان شكر قدار بند شو الله تعالى سندس دربار سندر عربل در شكر کیا گو إيمان کیا گو برستو مفسرن برستو علماء شكر قداري شو علماء کرن بيان فرماون يقول اعمال صالحاتن هند احتمام ايمان کو توحيدك اعتراف طيب پڑ جو يور کسی شو سور نسو ايمان کو اچنس طيب بنيو توحيد عملاون وول اپلاون وول قبول کرن وول رب العالمين سندس ذات سد کرو هن بیکم شریف رب العالمين زون هن ذات صفات اندر كنت وحده لا شريك كن تويشو وينت الله تعالى بچوين الله تعالى بچوين پنن باغ برکت اسمز ان خطر میچ هند استعمال کرن تاویدک استعمال کرن معاف کر جو میں اتنا کسا تک گس مجھو سمجھاؤنے چھ کوشش کرن ایمان کو تو گچھو وحدہ لا شریک سن معرفت حاصل کرن ویل بانی چونس کلس تمینس باغشن برکت بیلن بے کنسیز نظر ستکیس اچھو برکت کرن ویل صرف تو صرف ذات ذل جلال حضرت اللہ زیاد خود زیاد ہے کو دعا کریت یوز دعا کر باغس حضرت انس بن مالکس محمد رسول اللہ تحت آئی موجی بیتی دبن انس خادمک ایشو انس رضی اللہ تعالیٰ عنہ ایشو چون خادم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انس بی زانن ایشو انس بن مالک رضی اللہ فرمو خمسن خطر کرو دعا بموئن شی سیامت مینس نیچی سن خطر کرو دعا یا رسول اللہ دعا کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمس مستجاب الدعوات دعا کیا کر اللهم اقصر ماله وولده پروردگار امسن اس مال است کر زم برکت امسن انا اولادن تی کر زم برکت فرما من دعا زین نے چوستو سو دعا کم سات چھ زین ان باز خود من اولهم صدقہ يا رسول الله صلى الله عليه وسلم يهدي مال من أزي زكاة يمن حوان أم سيد كاش يمن قاسم مال چو قاسم صافت پاک مگر تعيشو حكم وصل عليهم يم سات يم عشر آسن دون زكاة آسن دون يمن جو دعا کرن يم سات تہند دعا کرنے سے چمن سکون ملن تہند دعا کرنے سے چمن آرام ملن رزق ملن امیک مطلب گو زکات ویز یس دعا چھ یوان کرنے سو دعا چھ قبول کرن ذات پاک حضرت اللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو دعا حضرت انس بن مالک فرماون دعا چھ استڑ ہت کھوت زیادہ وش میں پنیو چشمو پنن آیا یعنی بوی اوسوس زیوٹ پتیل بو گنزراون اوسوس پانی نیچی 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 یہ مجھ حت خود علاو یہ چا عمر کر میں تیوتا وشنوز با آیال ذات زل جلال حضرت اللہ دو یم چیز باغو سوی سارنی مدین اس میں میون باغ دیوس سارنی اوس ایک آخ فصلہ دیون یہ باغ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماون میں اس دعا زین نشتر میں اس باغس اس دائی لیٹی حصل دیون ذات پاک حضرت اللہ یل ست ب پیز پوٹ اللہ تعالیٰ اس پر یقین تا پچ کر پچ تل چھو فرمومت محمد رسول اللہ ما نقصد صدقت من مال اتنے سے خیال ایسی ات پنس مالس زکاة کردن سچ چھو کمی گسن مالچ کمی گسن باغچ کمی گسن چونٹھچ کمی گسن برکت زہر برکت چھو ہراون ذات پاک حضرت اللہ مگر ہم کھتو شو ضرورت گوڑنیت ایمان تی یقین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کر جماعت تیار تمن اس یقین تو پت تمن کو رالو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
فرمخه من الذي يقرض الله قرضا حسنا يقدم او صحابي كنيت اسس ابو زحدا سوري بده رضي الله تعالى فرمون توي چھو منگن الله تعالى سنوت من قرض يا رسول الله صلى الله عليه وسلم فرموس مے کیا دیت بدل پروردگار فرموز جنت گواد کر من ذات ذل جلال حضرت اللہ دبن تل بو دیو میون دیور مے شو شہد شہد کل وول با قابل فصل یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسوری باغ چھس بکرن فی سبیل اللہ خاندار نسل اس مشور بن کر رہے سودا کرن باغک تو گو پنی گرواج نش پنن عیال کرن نبر وان رود نہ حق حیثیت باغ سندر لسنک تو بسنک یہ باغ کر چون خاودن فی سبیل اللہ خاندار انتی کیا اس پروردگارن کرم زاتا خاندار نیوت ات سودا اس پٹ چھے رائز خاندار ان رود سودا شد کرم تیمیان سرتاج شہد کل قابل فصل یہ شن چون تمیون باغ شہد کل قابل فصل سیزنوز بچ سمیوک فصل تنول کرن خزر تنول کرن بچن آون گبرو اس روز باغ اس من کھنو کھاک یہ باغ کرتون ابا جانن فی سبیل اللہ یوت نکیاں از شسوری قرآن مجید اشتلاوت کرن الحمدللہ رب فرماون سوری مسفار سندر لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به علیم وتن نیکی ہندی سالا درجس تو تام یو تام نہ پنن ٹوٹ چیز خرچو یو فی سبیل اللہ یہ کیا ستو رب العالمین سلوات من خرچا من ول چو تک چو زانن پروردگار تک چو زانن ذات ذل جلال حضرت اللہ تو سیر نہیں چھ پتہ یتھے آیت کریمہ نازل گئی تتھے ابو طلحہ انصاری رضی اللہ تعالی میں جو فلان باغ ساری کھوٹو ات باغ اس من چھو کیہر تی کیہر تی امی کہریش تریش اس مند منز رسول اکرم صلی اللہ علیہ وسلم تی چون فرمون یہ سوری باغ شوز بکارن فی سبی اشن من باغ فی سبیل اللہ کرن خطر مگر کم از کم اللہ تعالیٰ سن حق نقوال میں خطر گسیس تیار آسن اللہ تعالیٰ فرماون یل تو شکر گزار بنیو یل تو از دواد کرو میں آنے طرح بانا رود کیا شکا تھی رحمت کیا شکا تھی برکت کیا شکا تھی وکان اللہ شاکرن علیما بے شک چھو اللہ تعالیٰ یہ من شکر گزار بندن زانن وول ضرورت چھ امی کچھنس دعا تی کرو انشاءاللہ العزیز افطار تی کرو انشاءاللہ العزیز اللہ تعالیٰ برسائے پنن رحمت دی انشاءاللہ اگر اللہ تعالیٰ سے منظور آئیسے چل چاہیں خطر پیون نماز پڑھیں گامن مز ہیکن میدان مز تہ پڑھت بازرن مز ہیکن شاید اجازت مل گامن مز ہیکو ات سنتس پہ ہیکو عمل تہ کر بد قسمتی سے اشن من سنتن پہ عمل کرن کی گوس نیرن ام سات اس نیرن یل بارش رکی ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچتے اس خواتین تے اس بڑھ تے اس لکڑ تے اس نیرن ایون دو کی جانور تام اس کڑن لے پر تمہ پتہ ذرا کس نماز پڑھن تمہ پتہ خطبہ پڑھن تمہ پتہ دعا کرن اور ات دعا سندر اسن پیغمبر صلی اللہ علیہ وسلم یت پٹ پنن دست مبارک تھاون ات مز اس الٹ کرن پنن دست مبارک پہ صادری مبارک سج دچھن تر کھوڑ کن کرن کھوڑ تر دچھن کن کرن الٹ اس کرن دعا اس منگن ایون دو کی روایتن اندر چھ عام لکٹ لکٹ جانور تے اس میدان اس مز ایون جمع جمع کرنا ات سنتس پر چھ عمل کرن اللہ تعالیٰ چھو بند سنگس آل وس آسن پرارن ان اللہ یبسط یده باللیل والنہار اللہ تعالیٰ سے دست مبارک چھو فہلت دو ہستی تا ہے دو اس غلط کرن والا رات سی تا میں نے دربار ہے رات اس غلط کرن والا دو ہستی تا میں نے دربار
يتحاوين بدون تترين دون دشت مبارك فهلوي حتى تتالي الشمس من مغربها يم دشت مبارك شيف ولت برابر توتام يوتام مشرق بجائي مغرب كين آفتاب طلو لهذا ضرورت چیمن سنتن پٹ کرو عمل وعد کرو رب العالمين سن دربار اس بنو فرما بردار يمس یہ طاقت آسی انشاءاللہ اللہ تعالی سن دی واتی منز کرو صدق تی خیرات تی دعا تی منگیو نماز تی پڑیو اللہ تعالی شیمو پریشانیو نش دور کرن وول رب العالمين کرن ایسے سار نی ملت اچ پریشانی کرن دور امت اچ پریشانی کرن دور پروردگار سار نی مسلمان کرن اللہ تعالی کامیاب تی کمرن اس تم کنار یت مسجد گس تھوڑا وسط آسن یہ مسجد گس یم خود زیادہ پہمت پنس شکمس اندر لوکن ہکن اکومڈیٹ کر شاید چن تیت ونکنس گنجائش کی مگر پھر بھی چھ کوشش کریں یہ مسجد گس تھوڑا وسی گسن کیاز یہ چون جمعہ تے پڑھن یون کوشش کرو انشاءاللہ آج تے کرو اس اپ کوشش کروا کروا انشاءاللہ ناز گبی پام چھ انشاءاللہ آج تے کرو یم اس یہ طاقت آسی سو کر انشاءاللہ ام خطر پیش بیش اس عام تہی نش از پنیا امداد ست کرو استعمال مال استی چھ کیم پروگرام اش کرمت یوس پروگرام پنن امداد کرو استے مسجد لگن زکات عشر وغیرہ کی یہ شو اللہ تعالی ہم تھومت باقی ہن خطر اچ 8 حصہ تم چھ تے پتہ ہے تات من چھ اخ آسن جمعیت تے برک تات من چھ اخ آسن جماعت تے برک انشاءاللہ جمعیت تے برک کن البت اش امداد رین تے برک کن آمد از پنن حلم دارت اش تی چھ کی ادارہ یم زن اس قائم چھ کری مت کی چھ ایز پتہ قائم کرن کر ہو کھ دپیو انشاءاللہ تات چھ اس تھوبت کھاو ناونس تے چاو ناونس مز اور دو تا اگ دو یوس یوس اس پلان اور دو شو گسن 5000 اک دو شو گسن 10000 ویریس دو ویریس اور دو 5000 بہن رتن یم گنی 500 کیم گئی 12 چکا 48 یم گئی 400 کستام روپے صرف چریتس من 400 کستام روپے تھاوین ام خطر مختص یوزن اس اور دو دی یا اک دو دی مے چھ پور امید یت کرم نہ اس مسلمان نہ امید کی کم از کم وتھن دہ ہونا فرتود یم دتن سون لکھو اپ دو تو اور دو انشاءاللہ یہ شو تو وری اس من کمپلیٹ کرون بہر رتن من کمپلیٹ کرو پنو ناو لکھنو بابا سب چھ یتنس شراز سب چھ یتنس اقبال سب چھ یتنس پنو ناو لکھنو پنو فون نمبر دیو اس کرو انشاءاللہ تو ہی انفارمیشن تی ویج ویج کرو اس انٹیمیشن تی یا سو چھ پون اس واد اتواد اس من کرو پنو پان وفادار پیش بتاو امید یتک مسلمان رودن امنش انشاءاللہ دور کی سری مسلمان لکھناون پنو ناو اللہ تعالی کرو خیر و عافیت سندر جائے افطارک وقت رب العالمین کرن سانی آج یہ اس منگ منگ کر صبح پیٹ یہ تھنس یہ کیا سا علماء کراموں مونگ یہ کیا سا خطبہ تا ذمہ داروں مونگ ابن سار بھی ہن منگن کرن قبول پروردگار سون منگن تی کرن قبول پروردگار بڑ پائی کرن اس روز دوری قبول سان کبیر و صغیر گنہن کرن مغفرت سان نابن کرن پرد پوشی سان ہم تگم کرن دور سان پریشنی کرن دور سان نوتوانی کرن درگزر بے کرن رحمت بارد عجل خشک سالی نیج دین نجات سانن باغاتن کرن روش سانن کلن کرن روش سانس فصلس کرن روش سانن میوہ جاتن کرن روش اللہ تعالی دیب اسے روز بروز ترقی دنیاوی طور تے اخروی طور تے عدت اس کرن روش پنی ڈیر کرن سیر پروردگار دین غربت نش نجات لاچاری نش نجات بے بسی نش نجات محتاجی نش نجات ات دارن نش نجات افطاری خطر یمو انتظام چکن مترفقہ و ذمہ دارو یمن ہندی سوری ندران کرن پنی دربار قبول محنت کرن پنی دربار قبول امک نعم البدل کر جگ دنیا و آخرت و سندر پروردگار آتا سرنی مسلمان کریم اللہ تعالی ماہ رمضان کی شفا تا سمیدوار عظمت تا سمیدوار برکت تا سمیدوار رب العالمین دین اس آسمانی آفات و نش نجات زمینی آفات و نش نجات ات شر نش نجات زبان ہن شر نش نجات رب العالمین سے دربار کرو پنن پان سخاو تا سندر پیش اللہ تعالی کرو خیر و عافیت تا سندر جائے مسجد شریف خطر کرو یہ تنس زتر نفر ویتو تھوت مکمل معاونت کرو مسجد شریف خطر رب کرو تی ہمو تا گمو نشازات
مشکلات پریشانی و نشادات سارنی مسلمانن چھ سون گدرش ساری مسلمان من اتمس بڑ چڑ کر ہس یمو مسلمانو ونک تام یت لول چھ بربت شتی ہند مشکور ممنون یمو زمین چھ وقف کرمت یتنس شتی ہند مشکور ممنون یم یتنس یم مسجد باقی مساجد آباد کرنس من چھ پنن کردار پیش کرن اللہ تعالی کرن یہ خدمت پن دربار قبول یت علاقہ سندر یت منہجس آبیاری کرنس من یم سون نوجوان ان تھک بہنت چھ کرن محنت شاقہ چھ کرن ذمہ دار انسان بابا سب انسان باقی محترم انسان اللہ تعالی کرے نہز محنت تے پنگ دربار قبول اللہ تعالی کرے قائم جزائے خیر دنیا سندر تے عطا اخرت سندر تے عطا اسد اللہ صاحب چھ اس اخ بیمار اللہ تعالی کرن تمن شفائے کاملہ تے شفائے عاجلہ یم گام کن بیمار انسان یم مجلس دین بیمار انسان رب العالمین کرن انسان نموات مغفرت یم زان ہو تمن کرن مغفرت یم نزان ہو تمن کرن مغفرت یم بی اولاد گزرے می تمن کرن مغفرت اللہ تعالی دین اس سارنی مسلمانن دنیا سندر تے عزت و وقار اخرت سندر تے سرخ روئی سارنی مسلمانن کرن اللہ تعالی کامیابی تے کامرانی ستم کنار کوڑی چھ بالغ اللہ تعالی کرن تمن نیک جوڑ عطا بی اولادن کرن اولاد لے آتا یم اس گوبری چھ پڑھت لکھت بے روزگار یمن کرن حلال رودی آتا یمن کرن حلال رودی آتا اللہ تعالی کرنیو تے پنے ڈیر سیر اس بنائن اللہ تعالی پنن والدین ہن خطر صدقہ جاریہ توشے آخرت اور یس میں گزارش کر تت گزارش پیٹ کرن لبائک مسلمان برہ کو نیانن تشریف کہ منٹ چھ ونے افطارس اور تو تہمت لکھنا وین پنن نام